بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته كلن وعندا وديال ميل البوا جوبتان سوال بموقي ديسو غاريا بكسو دوادا ترتنكا قرانكا ورباهينتا سيتي معلم والبات كلا سعطان مركلا غاريا ومعلمة جمعة دا ترتنكا مانتو حاكو ترتميا دي ربي راليكا نقض محمد ديق عبد الله معلن أحمد وكمد الدكسي صلاح الدين الأيوب حافظة انتوذاك مقالة الجوهر حاكو ترتمي دونا دي ربي راليكا نقض طبانكا دنبا إن شاء الله xarajeenaya ee waan wareegiisi labaad ee uu ka tartamo warbaahinta city oo uu ku tartamo tartanka quraanka kariimka warbaahinta city ee waxa ku soo dhaweynaya di rabbi raali ka noqdo macallin abdiraxmaan ee yusuf ali oo kamida garsoorayaasha ee amateur ee noo dhaxdhaadinaya ama tartanka quraanka qayb ka qaadanaya insha Allah bismillaahir rahmaanir rahiim alxamdulillaahi rabbil alamiin wa sallallaahu wa sallama ala nabiyyina muhammadin wa ala alihi wa sahbihi ajma'iin wa ha ilaahi subhaanahu wa ta'aala oo maan celiina noo suurtageliyay inaan dib u sii wadano ama aan hor u sii wadano hawshayni oo tartanka quraan akhriska ahayd oo ka socday idaacaddan City FM ee magaalada Jowhar ayadoo loo qabanayo macallimiinta dugsiyada quraan kariimka ardayda wax ka barata Ilaahay subhanahu wa ta'ala waxaan leeyahay maadaama qurs quraanki bishi barakeysnado la soo dajiyo lagu jiro waxaan leenahay acmaasha khayriga oo Ilaahay subhanahu wa ta'ala acmaasha miisaanka noogu ziyadi Allah noogu daran leenahay waxaan u mahadcelinayna dhammaan agaasimayaasha iyo maamulayaasha idaacadda City FM oo soo qabanqaabiyeen ama isku dabarideen tartankan iyo iclaamkiisaba isku dabarideen haddana u diyaariyeen dhalinyaradii ka shaqeeyayeen jazaahumullahu khayral jazaa waxaan u mahadcelinayna sidoo kaleeto macallimiinta ayagana soo ajiibeen baaqaas iyo ardaydii naftooda ku soo dhiirigeliyeen inay tartankaas qaataan dhammaanba waxaan leenahay hambalyo hambalyo iyo horumar wacan assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu aad u mahadsanahay macal Cabdiraxmaan Yuusuf Cali oo ka mid ah macallimiinta magaalada Jowhar ama gudiga tartanka quraanka warbaahinta City sidoo kale gudiga waxaa qayb ka ah oo isagana dhexdhexaadinaya macallin Maxamed macallin Xasan macallin Qaasim sidoo kale macallin Cabdisalaan Sheikh Xasan Sheikh Yuusuf iyagana waxa ay ka mid yihiin gudiga warbaahinta City tartanka quraanka kariimka insha Allah waxaa la weydiin doonaa saddexdii su'aal ee loogu talagalay in uu ku tartamo محمد ديق عبد الله معلن احمد ان شاء الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين محمد ديق اقرا من قول الله تبارك وتعالى بعد اعوذ بالله من الشيطان الرجيم واقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير أعوذ بالله من الشيطان الرجيم ألم تروا أن الله سخر لكم ما في الأرض وأسبغ عليكم نعمه ما في الأرض وأسبغ ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما وجدنا عليه آباءنا أولو كان الشيطان يدعوهم إلى عذاب السعير ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى وإلى الله عاقبة الأمور من كفر وإلى الله عاقبة الأمور ومن كفر فلا يحزنك كفره إلينا
كفروا إلينا مرجعهم فننبئهم بما عملوا إن الله عليم بذات الصدور نمتعهم قليلا ثم نضطرهم إلى عذاب غليظ ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل الحمد لله بل أكثرهم لا يعلمون لله ما في السماوات وما في الأرض لله ما في السماوات والأرض وأن الله هو الغني الحميد لله ما في السماوات والأرض وهو الغني الحميد إن الله هو الغني الحميد ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم ما خلقكم ولا بعثكم إلا كنفس واحد إن الله سميع بصير حسبك والآن اقرأ من قول الله تبارك وتعالى وإذا حشر الناس كانوا لهم أعداء وكانوا بعبادتهم كافرين أعوذ بالله من الشيطان الرجيم وإذا حشر الناس كانوا لهم أعداء وكانوا بعبادتهم كافرين وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلْحَقِّ لَمَّا جَاءَهُمْ هَذَا سِحْرٌ مُبِينٌ أَمْ يَقُولُونَ افْتَرَاهُ قُلْ إِنِ افْتَرَيْتُهُ فَلَا تَمْلِكُونَ لِي مِنَ اللَّهِ شَيْئًا هو أعلم بما تفيضون فيه كفى به شهيدا بيني وبينكم وهو الغفور الرحيم قل ما كنت بدعا من الرسل وما أدري ما يفعل بي ولا بكم إن أتبع إلا ما يوحى إلي وما أنا إلا نذير مبين قل أرأيتم إن كان من عند الله وكفرتم به وشهد شاهد من بني إسرائيل على مثله فآمن واستكبرتم إن الله لا يهدي القوم الظالمين وقال الذين كفروا للذين آمنوا لو كان خيرا ما سبقونا إليه وإذ لم يهتدوا به فسيقولون هذا إفك قديم ومن قبلي كتاب موسى إماما ورحمة وهذا كتاب مصدقا لسانا عربيا لينذر الذين ظلموا وبشرى للمحسنين إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم
فلا خوف عليهم ولا هم يحزنون أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون حسبك والآن اقرأ من قول الله تبارك وتعالى يوم تكون السماء كالمهل وتكون الجبال كالعهن ولا يسأل حميم حميما أعوذ بالله السميع العظيم من الشيطان الرجيم يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وساحبته وبنيه وساحبته وأخيه وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا ثم ينجيه كلا إنها لظى نزاعة للشوى تدعو من أدبر وتولى وجمع فأوعى إن الإنسان خلق هلوعا إذا مسه الشر جزوعا وإذا مسه الخير منوعا إلا المصلين الذين هم على صلاتهم دائمون والذين في أموالهم حق معلوم للسائل والمحروم والذين يصدقون بيوم الدين والذين هم من عذاب ربهم غير مأموم والذين هم من عذاب ربهم مشفقون إن عذاب ربك غير مأمون إن عذاب ربهم غير مأمون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم بشهاداتهم قائمون والذين هم على صلواتهم محافظون أولئك في جنات مكرمون فما للذين كفروا قبلك مهطعين عن اليمين وعن الشمال عزين أيطمع كل امرئ منهم أن يدخل جنة نعيم كلا إنا خلقناهم مما يعملون مما يعلمون فلا أقسم برب المشارق والمغارب إنا لقادرون حسبك وجزاك الله خير الجزاء هذا ما سيهي محمد ديق عبد الله مع أحمد وكم إذا ترتمياش ورباهنتا ستي وأنا وريجي سي لبعض ورباهنتا وكجت ترتمو طبعا كدم بق القرآن الكريم كي يكون ترتمي ما أنت هالك عايز ترتمو وكلها يا إنه ترتمي دونها دي ربي رأيك إنه غضو أنت وسعوني وحينور إحدى حذني مع عبد الرحمن يوسف علي يوربا مع محمد مع الحسن مع القاسم سيدو كله مع عبد السلام شيخ حسن شيخ يوسف وكم إذا لمان تدا معلمين تما قال هذا الجوهر أيا أنت وسعان أيا ما أنت وسعيب النور إحنا هذين أيا دي ربي إرالي كنا قضاء أنا قوم محمد ياسين بعدين محمد قلفاء أيا إذا لسعود سين أيا يوسف يوربا سكي أيا لنك كامرتك قابين أيا لنك فرسمنا و
شاشة انت برامج كان برامج ايكو كل مينو حايد ليها سيدا السيني بتقليو.